Good morning, grade 4. Let's start our revision. Connect plus grade 4 final revision. We will start with the question choose. What's the meaning of choose? Choose اختر. Number 1. Our skeleton ولا muscles ولا heart stomach is made up of all the bones in our body. إلا عندنا بيتكون من العظم أولاد. برافو عليكم سكيلتون الهيكل العظمي. نمبر 2 the ear الهواء we breathe اللي بنتنفسه goes to our lungs stomach muscles bones طبعا it goes to the lungs الى الرئتين. نمبر 3 skeleton muscles bones are attached to our bones اللي بيكون متصل اولاد بالعظم وهو اللي بيخلينا makes us strong muscles العضلات. Number 4 adequate changes the food in our skeleton ولا stomach ولا muscles into energy and nutrients اللي بيحول الاكل عندنا ولاد لانرجي طاقة nutrients عناصر غذائية. طبعا الاكل انا عندي سائل موجود in our stomach في المعدة هو اللي change بيغير the food الطعام into energy and nutrients. Number 4 deaf blind fast person is a person who can't hear شخص ايه الشخص ده اللي مش بيقدر can't hear مش بيقدر يسمع deaf person. بص اللي بعدها number 6 deaf blind different clever people can't see مين في دول مش بيقدر بقى يشوف blind يبقى can't hear deaf can't see blind. Number 7 this is my desk ده التخته بتاعتي it's I my his mine طبعا my answer is mine my mine. Number 8 this carpet هذه السكادة is made تم صنعها care caring careful carefully using Egyptian wool باستخدام الصوف المصري. طالما انا بوصف صنع للسجادة يبقى انا بوصف حاجة انا بعملها تبقى حال مش صفة يبقى my answer is carefully. Number 9 the air الهواء we breathe اللي بنتنفسه goes to our lungs الرئتين الهواء اللي بنتنفسه بنروح للرئتين. Number 10 when we eat or breathe drink sleep we use our respiratory system اللي هو الجهاز التنفسي انا بعمل ايه في الجهاز التنفسي برافو عليكم breathe بتنفس. Number 10 Adam is going to the park every week انا بتكلم عن كل اسبوع حاجة عادة بعملها كل اسبوع يبقى it is the present simple tense ده زمن المضارع البسيط. فورم تكوينه بيتكون عندي من two groups first group I, we, you, they, plural noun plus verb infinitive في المصدر بدون اي اضافات. Second group he or she it singular noun plus verb s or es or ies. We put s with any verb انا بحط الاس مع اي verb اولاد. طب ال es بحطه لو ال verb بتاعي ends with o x s s s h c h. طب انا امتى بحط ال ies لو ال verb ends with y وقبليه حرف ساكن زي verb study ذاكر ساعتها اشيل الواي واحط ies. خد بالك انا ما ينفعش انا اختار is going انا جايب لي every week و every من الكلمات الداله على present simple tense يبقى my answer is goes. Number 12 I isn't doesn't don't aren't eat pizza هو هنا عايز يقول ان انا مش باكل بيتزا وجايب لك كله في نيجاتيف نفي عندي isn't و aren't مش هينفع استخدمهم لان جايب وراه verb eat infinitive في المصدر بدون اي اضافات انا كده فاضل لي doesn't و don't the negative of the present simple tense وزي ما احنا عارفين it don't بتيجي مع ال first group و it doesn't بتيجي مع ال second group والاتنين بيجي وراهم ال verb infinitive في المصدر بدون اي اضافات يبقى my answer is don't. Number 13 do is does are كلهم اسئلة بمعنى هل that robot have many uses انا هبص على الفيرب لقيت فيرب هاف في المصدر يبقى انا كده هحصر اختياري على do does فاضل do بيجي وراها
ها first group وده بيجي وراها second group. هو بيقول لي that robot يعني singular noun اسم مفرد من second group. My answer is does. 14 they be is are can tired. انا عايز اوصف دايما بستخدم verb to be. طبعا they بيجي معايا are. Number 15 I have is am do one brother. ها انا اكون اخ واحد ولا انا عندي اخ واحد. طبعا my answer is have. 16 they smell هم بيقدروا يشموا with their mouth ears noses eyes. طبعا احنا بنشم with noses. طبعا احنا عارفين we have five sense we have five sense منهم السمل الشم واحنا بنشم with our nose. those are Russia's books دول كتب رشا. they are يبقى دول ملكها. يعني ايه ملكها؟ hairs. Number 18 hair hairs she our uniform is blue and white. انا جايب لي هنا في اول الكلام جايب لي وراها ناون يبقى انا هستبعد hairs و ours. فاضل لي hair وشي. ينفع الضمير شي يجي وراها ناون؟ طبعا الشي ده ضمير لازم يجي وراه verb فعل. يبقى اللي فضل الوحيده اللي ينفع يجي وراها ناون hair. hair uniform ازاي المدرسي بتاعها بيكون ازرق وابيض. our family neighborhood community activities is made of people places activities and ideas. انا لقيت كلمه people بيتكون من الناس والاماكن والانشطه والافكار. yeah, my answer is community. number 20 that is here our their bike it's hers. دي الدراجه بتاعتها دي ملكها. طبعا hers دي مين اختها؟ here. number 21 scribes writing writes wrote with reed brushes in the ink in the past. ها الكتاب كانوا بيكتبوا بالفرشه الحمراء والحبر في الماضي. انا كده بتكلم في حاجه in the past في زمان الماضي. يبقى my answer هيكون الverb in the past. طبعا احنا عارفين the past simple tense فورم التكوين بيتكون عندي من السبجكت الفاعل اسم او ضمير بلس الverb in the past. الverb in the past بينقسم لقسمين اولاد regular verbs و irregular verbs. irregular verbs اللي هي الافعال المنتظمه ودي بضيف لها يا اما اي دي يا دي يا اي اي دي. طب الافعال غير المنتظمه دي بيتغير شكلها خالص زمن الماضي وبيحتاج مننا اولاد ان احنا نحفظها. وفي كلمات داله على زمن الماضي اول ما اشوفها اختار الverb اللي في زمن الماضي زي ايه؟ زي yesterday زي last و in the past. كل دي كلمات اول ما اشوفها في الجمله اعرف ان انا بتكلم في زمان الماضي. وخد بالك كمان لو لقيت سنه ماضيه زي 2010 2010 برضو انا بستخدم الverb in the past في زمان الماضي. my answer is wrote. يبقى الكتاب كتبوا بالفرش الحمراء والحبر في الماضي. 22 زي studies study studied hieroglyphs in the past. hieroglyphs اللي هي الكتابه الهيروغليفيه in the past في الماضي. my answer is studied. 23 the violin ربابة اوبو is a wind instrument. wind instrument يعني آلة وترية آلة نفخ. طب string instrument آلة وترية يعني بستخدم فيها اوتار. هنا عندي wind instrument برافو عليكم اوبو لكن الفيولون والربابة يعتبروا string instrument. 24 the things you think and believe are called activities ideas games. طبعا الاشياء اللي انت بتعتقد فيها وبتفكر فيها تسمى ideas افكار. حاجات طالما انا بفكر فيها تبقى افكار. number 24 25 longer lower upper egypt was in the north. ايه اللي موجود عندي in the north lower اما in the south upper egypt. 26 there is are do 27 governorates in Egypt. يوجد 27 محافظة في مصر. طبعا انا جاي بلورال ناون هنا اولاد يبقى هتبقى there are 27 scribes اولاد الكتاب wrote on paper بيكتبوا على ورق made from مصنوع من papers reads من ورق البرجي. 28 she go went goes going to the zoo yesterday. انا لقيت yesterday كلمة دالة على الباست simple tense. my answer is went. طبعا احنا عارفين ان الverb go من الافعال الirregular من افعال غير منتظمه. go في زمن الماضي بتبقى went. 29 monkeys can climb trees القرود بتقدر تتسلق الاشجار easily بسهوله.
انا بوصف تسلق الورود للاشجار يبقى انا هستخدم فيها حال. 30 محمد is a careful, carefully, care, caring driver. انا عايز اوصف هنا محمد يبقى انا عايز اوصفه ان هو سواق حريص. is a careful driver. 31 they went to Italy by on in a ship. طبعا احنا خدنا اولاد حروف الجر اللي بتيجي قبل the transportation وسائل المواصلات. قلنا باي بتيجي قبل اي قبل وسائل المواصلات بدون وجود فاصل. ايه هو الفاصل؟ ا اور ان او زين. عندنا كده اون وان. اون بتيجي قبل وسائل المواصلات اللي بتبدا اللي لازم يكون فيها فاصل. وتاني حاجه اللي بنقدر نقف فيها زي اون ا باص زي اون ا شيب. حاجات اقدر اقف فيها يبقى انا هستخدم اون. طب حاجات هقعد فيها زي التاكسي والكار ولا اي فاصل؟ ان ا كار ان ا تاكسي. يبقى ماي انسر از هنا باي عشان مش لاقي اي فاصل. 32 هي ويل بيجي وراه الفيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. دي ايه ده؟ ده زمن الفيوتشر سامبل تنس زمن المستقبل بسيط. ده بيتكون عندي من السبجكت بلس ويل بلس الفيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. ومن الكلمات الداله على زمن المستقبل اولاد غير ان انا هشوف ويل. الحاجه الثانيه عندنا نيكست تومورو ان ذا فيوتشر. نيكست التالي تومورو غدا ان ذا فيوتشر في المستقبل. ايه ماي انسر از فيزيت. Reorder رتب الجملة. Number one use skin to we our touch. طبعا اولاد اول حاجة هنزلها الضمير we. هدور على الverb use. احنا بنستخدم our skin جلدنا نستخدمه ليه؟ to touch لكي نلمس. Number two can see what you. ده question يا اولاد ده سؤال. يبقى اول حاجة هبتدي بيها what question word وراه helping verb can. رقم ثلاثة في أي سؤال السبجكت الفاعل اسمه ضمير you والverb عندي في الآخر المين verb see. What can you see? Play after we tennis school. يبقى دي جملة عادية. أول حاجة هنزلها we الverb عندنا play إحنا بنلعب تنس after school بعد المدرسة. Won she lots of medals gold. اول حاجه هبتدي بيها شي هدور على الفيرب won. هي فازت بايه؟ lots of gold medals العديد من الميداليات الذهبيه. Number 5 shouldn't eat we sugar too much. اول حاجه هبتدي بيها we هدور على الفيرب لقيت الفيرب eat عندي بس وانا بنزل eat لقيت مين؟ shouldn't ده فعل ناقص مودل فيرب لازم يجي الاول بعد الضمير. نحن لا يجب we shouldn't وهيجي وراه الفيرب eat في المصدر بدون اي اضافات. انا ما ينفعش اكل too much sugar. Number 5 learn it they read write and to. اول حاجه بتجي بيها اولاد they الفيرب عندنا learn it هم بيتعلموا. طب هم بيتعلموا ايه؟ to read and write ان يقراوا ويكتبوا. خد بالك انا هنا عندي ثلاث افعال مين اللي هيكسب فيهم؟ الباست اللي هيكسب فيهم الباست. هم تعلموا ان يقرأوا ويكتبوا. Number 6 north live governorate I in Sinai. I live بيجمع حرف الجر in. انا عايشة في محافظة شمال سيناء north Sinai governorate. I live in north Sinai governorate. Number 7 people Cairo in how many live. How many كم العدد؟ بيجي وراها اسم جمع يبقى how many people live in Cairo عدد الناس اللي عايشين في القاهرة. What kind do of music you like. اول حاجة هتجي بيها what kind of music ايه هو نوع الموسيقى. خد بالك يا اولاد كلمة kind لازم يجي وراها حرف الجر of. ايه نوع الحاجة اللي انا هقولها؟ What kind of music do you like انت بتحبها. Please our we nose through ear. اول حاجة هتجي بيها we هدور على الverb please احنا بنتنفس اير الهواء through our nose خلال انفنا. Number 11 food of do what kind enjoy you. هتبقى what kind of food do you enjoy. نفس الكلام هنا هتبقى what kind. خد بالك في السؤال ده بالذات يا اولاد بعد ما ترتبه حاول تترجمه عشان تشوف ان انت ترجمته ده صح. خد بالك هنا what زي which هتبقى معناها اي او ما نوع الطعام اللي انت بتستمتع بيه. طبعا what لما بتكون ما لازم يجي وراها نوع الاسم وبيتفهم من معنى الجمله. Number 12 games is competitions and the Paralympic
international. The Paralympic Games الألعاب الأولمبية is an international competition تعتبر مسابقات عالمية. Number 13 is activity معناها نشاط. Physical اللي هو البدني. Good for جيد لي. Body جسم يور حاجة ملكك. يبقى النشاط البدني physical activity ماله is بيكون ايه good for your body. النشاط البدني بيكون جيد لجسمك. Number 14 develop يطور not to habits عادات. Try حاول انا هبتدي بيها الجملة يبقى فعل امر. Unhealthy غير صحي. Try حاول حاول ألا تطور من عاداتك الغير صحية. Try not to develop unhealthy habits. Number 15 need why do and vitamins minerals. أول حاجة هبتدي بيها why helping verb do. رقم 3 في أي سؤال اسم أو ضمير. We why do we ليه إحنا بنحتاج need بنحتاج أولاد vitamins and minerals ليه إحنا بنحتاج فيتامينات ومعادن. Number 16 yours is bike that eats هتبقى that is your bike دي دراجتك وفي الآخر حاجة حرم يمين yours it's yours. خد بالك yours هي اللي بتيجي في آخر الكلام لكن your لازم يجي وراها نوين اسم يبقى that is your bike it's yours. Wrote stones on scribes دي جملة in the past simple tense الزمن الماضي. My answer is scribes wrote on stones الكتاب بيكتبوا على الأحجار. Number 18 27 governorates are there in Egypt هتبقى there are 27 governorates in Egypt يوجد 27 محافظة في مصر. Number 19 has lots of Egypt traditional music folk Egypt has مصر عندها lots of الكثير من traditional folk music الكثير من الأغاني الشعبية التقليدية traditional الأول folk وفي الآخر كلمة music. اللي بعدها number 20 community can be part of what your طبعا دي واخدينها من كتاب المدرسة أولاد احنا حافظينها. ماذا يمكن أن يكون جزء من مجتمعك what can be part of your community what can be part of your community ماذا يمكن أن يكون جزء من مجتمعك. Number 21 school am polite I at always هتبقى هنا أولاد أنا لاقي always كلمة دل على زمن المضارع البسيط أنا خدت always usually often sometimes never كل دي كلمات دل على present simple tense دايما بتجيجي في النص ما بين الضمير والverb ما عادة verb to be بتيجي بعد verb to be ما عادة am و is و are بتيجي بعد am و is و are. ها زي ما قدامنا كده حولات هرتبها ازاي. I am always polite at school هي هنا جت بعد ايه جت بعد am. 22 on a bus have you ever your been هل سبق لك have you ever وان كنت في اتوبيس been on a bus have you ever been on a bus. Number 23 take a swan train to will they a طبعا ده سؤال في زمن المستقبل انا قلنا زمن المستقبل تكوينه السبجكت بلس ويل بلس فيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. طب النيجاتيف النفي هيبقى السبجكت بلس want بلس الفيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. ذا كويستشن لو هو بدأ لي بويل ده سؤال بمعنى هل سوف هتبقى ويل بلس السبجكت بلس الفيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. طب لو كان سؤال بادئ بكويستشن وورد زي وات زي وير زي هاو هيكون اجابتي كويستشن وورد اداه الاستفهام بلس هيلبنج فيرب. طب ايه الهيلبنج فيرب اللي انا بستخدمه في المستقبل البسيط ويل. رقم 3 في اي سؤال السبجكت الفاعل اسم وضمير بلس الفيرب انفينيتيف في المصدر بدون اي اضافات. يبقى انا هنا سؤالي بادئ بويل يبقى هيبقى كون الويل ورا السبجكت اللي هو الفاعل اسم وضمير بلس الفيرب في المصدر بدون اي اضافات يبقى will they take a train to Aswan. A ship travel on she will برضو دي جملة in the future simple tense تبقى she will travel on a ship. 25 will she have pass exam there how
هندور على الهيلبينج فيرب ويل الضمير شي الفيرب اكزام ازاي هي بتقدر تختبر ذا باس الرقم السري. 26 يو is a place community live where a community الفيرب عندنا is بيكون ايه a place مكان where you live المكان الذي انت تعيش فيه. read and complete with ولاد ده انا هجيب لنا ولاد كلمات انا هقراها كويس جدا وترجمه واخد من فوق وانزل لتحت. جايب لي respiratory nutritious digestive stomach. We use our أولاد system when we eat and drink. طبعا أنا بستخدم الجهاز الهضمي. يعني إيه جهاز هضمي؟ Digestive system. We chew and swallow food. Then it goes. إحنا بنمضغ وبنبلع الأكل. وبعد كده بيروح to our stomach للمعدة. In the stomach في المعدة أولاد a special liquid سائل خاص changes the food بيغير الطعام into energy and nutrients وعناصر غذائية. جايب لنا برضو ولاد read and complete competitions team class paralympics. احمد عبد الفاتح عبد الفتاح plays sitting volleyball. He took part in هو بيشترك في the Rio paralympics في المسابقات بتاعت الريو بتاعت الالعاب الاولمبية. Where the team won bronze. He has played with his team هو بيلعب مع فريقه in Africa and Brazil. They have won many international هو فاز بالكثير من المسابقات العالمية competitions. نكمل vitamins diet water eat. Eating the right food is very important for our health. We need a range of different kinds of food with lots of vitamins and minerals. We shouldn't eat أنا ما ينفعش أكل too much sugar or fat. Fruit and vegetables are healthy choices. It's important to drink lots of water. Instruments, no, big pictures, good, important. Music was, هي الموسيقى كانت زمان أولاد important مهمة. In ancient Egypt, to we ده ضمير هيجي ورا verb. طب احنا we know this عرفناها we know this because scribes عرفناها ليه؟ عشان scribes made عملوا pictures صور of musicians playing كانوا بيلعبوا instruments and ancient Egyptian put والقدماء المصريين حطوا instruments الآلات into pyramids في الأهرامات. read and answer هيجيب لنا بس الجولات وعليه عليها أسئلة عايزني ايه أجاوب عليها. أهم حاجة لازم نقرأ القطعة الأول كويس جدا وبعد كده نبتدي نحل. مصطفى فتح الله is a runner who takes part in 100 meter 200 meter and 400 meter race. مصطفى فتح الله بيكون عداء اشترك في سباقات ال 100 متر وال 200 متر وال 400 متر. He joined هو اشترك في the national team في الفريق القومي of Egypt in 2006 and has taken part in واشترك في lots of international competitions في العديد من المسابقات العالمية. He has won many medals هو فاز بالكثير من الميداليات including بالأخص gold الذهبية in the world champions in New Zealand وبالأخص الذهبية في المسابقات العالمية في New Zealand. Choose مصطفى فتح الله is a runner. Number 2 مصطفى joined the national اشترك في ايه سنة 2006 في الفريق القومي the national team. Answer what medals did مصطفى win in New Zealand. طبعا هو افاز في New Zealand بذا جولد ميدال الميدالية الذهبية. What races does مصطفى take part in. مصطفى فتح الله is a runner who takes part in 100 meter 200 meter 400 meter races. هو عداء اشترك في سباقات ال 100 متر وال 200 متر وال 400 متر. read and answer برضو هنا عندي قطعة ولاد. بيقول لي Egypt is a country with a very long interesting history. مصر تعتبر دولة بتاريخ طويل. People started to live near the Nile about 9000 years ago. الناس بدأوا يعيشوا بجنب النهر النيل حوالي 9000 سنة. منذ 9000 سنة. At first في البداية there were two separate areas. Lower Egypt was in the north, where the Nile joins the sea.
Upper Egypt was in the south. الصعيد مصر موجود في الجنوب. In about 300 to 3200 BCE في سنة 3200 قبل الميلاد one pharaoh Mena joined these two parties to unite عشان يوحد the country الدولة of Egypt. Egypt controlled مصر اتحكمت the Nile as far as حتى القوارب boats could sail on it. So it became very powerful بقت قوية جدا. Choose Upper Egypt was in the south في الجنوب. Boats could sail the Nile, the Nile of Egypt بتقدر تبحر في نهر النيل اللي بتاع مصر. Answer: Where was Lower Egypt? Lower Egypt was in the north بيكون في الشمال. You united the two parties of Egypt زي ما عرفنا في القطعة الملك مين؟ One pharaoh مينا اللي هو موحد القطرين. Banquet wait سؤال بنكت بيت اولاد اول حاجه انا لازم اكبر الحرف الاولاني واقفل الباب بتاعي فول ستوب لو كانت جمله عاديه كويستشن مارك لو كانت جمله بادئه باداه من ادوات الاستفهام طب ايه الاسماء الحاجات اللي انا بكبرها في نص الكلام لقينا اسماء اشخاص اسماء بلاد اسماء جنسيات اسماء اماكن مشهوره ايام الاسبوع شهور السنه شهور السنه الحاجات دي كلها اولاد لازم ايه تكبر تعالوا كده معايا المثال ده بيقول لي we visited Luxor in June and went to the Karnak Temple. We visited أول حاجة كبرنا الوي بعد كده كبرنا الإل بتاعت Luxor عشان دي اسم بلد. In June كبرنا الجي بتاعت جون عشان ده اسم شهر. And went to ورحنا the Karnak Temple. كبرنا الكي بتاعت Karnak والجي بتاعت Temple عشان ده مكان مشهور. طبعا دي جملة عادية قفلنا جملتي في فول ستوب. Number two Upper Egypt is in Aswan. اول حاجه هنكبر اليو بتاعت ابر والاي بتاعت ايجيبت اس ان اسوان اسوان دي اسم بلد هكبر الاي بتاعت اسوان في الاخر فول ستوب رايت باراجراف اكتب فقره خدوا بالكم انا هكتب فقره انا لازم اكون جملتي متكونه من اسم وضمير وراه فيرب فعل اول حاجه انا لازم اقرا الموضوع اللي هو جايبه لي كويس جدا عشان اقدر اكتب عليه بيقول لي ايه يا اولاد ذا فيرست اباوت يور سيتي عايزنا نكتب فقرة عن مدينتك وجايب لي الكلمات دي تساعدني تاون بيج كلين بيتشز الكسندريا لايبراري انا ممكن اقول ايه اولاد انا عايشه في اسكندريه اي ليف ان الكسندريا دي مدينه كبيره ات از ا بيج تاون دي مدينه نظيفه اتس فيري كلين عندها شواطئ كتير ات هاز لوتس اوف بيتشز انا بروح مكتبه اسكندريه عشان هي موجوده في اسكندريه اي جو تو الكسندريا لايبراري انا هقرا كتب كتير فيها I read lots of books in it انا بحب مدينتي I like my town نكمل جايب لي برضو رايت باراجراف على your favorite sport رياضتك المفضلة وجايب لي الجيدنج المنس فوتبول كلاب يبقى انا عايز نتكلم عن رياضتي المفضلة هو جايب لي فوتبول فانا ممكن اقول ايه احنا عندنا رياضيات كتيرة في مصر We have lots of sports in Egypt احنا بنتفرج على الرياضه في التلفزيون وي واتش سبورت اون تي في طب ايه رياضتي المفضله في فوتبول شايفين كلمه يور فيفورت اللي هو كاتبها هنشيل يور ونحط ماي وننزل فيفورت سبورت از فوتبول اي بلاي ات ات دي عايده على ايه فوتبول فانا ممكن اقول اي بلاي فوتبول او اي بلاي ات انا بلعبها ان ذا كلب في النادي انا بلعبها مع اصحابي اي بلاي ات ويز ماي فريندز سبورتس رياضيات اولاد كلها ار هيلثي حاجه صحيه عشان كده انا عشان ابقى انسان قوي لازم اكل اكل صحي اي ايت هيلثي فود اي ايت فروتس اند فيجيتابلز اي درينك ووتر اي لايك فوتبول لسه مكملين بس المره دي جايب لي عن الترانسبورتيشن وسائل المواصلات وعايز نكتب الحاجات دي يا اولاد استخدم الكلمات دي رود طريق اير هواء ووتر ميه ريل خط سكه حديد اول حاجه there are lots of transportation انا عندي وسائل كتير مواصلات they are ممكن يكونوا planes ships buses and cars خدوا بالكم انا جبت كذا وسيله مواصلات ما حطيتش ما بين كل واحده فيهم and انا حطيت ما بين كل واحده فيهم كوما وفي الاخر حطيت كلمه and i go to school by car i go to luxor by train it is very comfortable طبعا it دي عايده على train it is very clean برضو دي عايده على train I travel to Cairo by plane. It is very big. بعد كده
هحاول استخدم اللي هو جايبهم لي يا ولاد. cars travel on roads، السيارات بتتحرك على الطرق. trains travel on rails، القطارات بتتحرك في خطوط السكة الحديد. planes travel on the air، الطيارات بتطير في الجو. ports القوارب. travel on water، القوارب بتتحرك في المية. I like the transportation، أنا بحب وسائل المواصلات. كده ولاد نكون وصلنا لآخر مراجعتنا. best wishes my kids، goodbye.